اچھا جنید، منی آئی چیں۔ تو ہر وھد عیش توکا ئے، نی بگوش چتو تئی عیش ایں؟ ابا چار دانہ براک چرتا۔ 5 کیلو انار دانگ چارتا، دگہ بریجنے ہم چارتگے۔ شاباش تئی پتا۔ تو مئے براک چچکا؟ شکر اللہ ء، ما نزرتا۔ ابا بریجنے ہم چارتا۔ اشان سایک شمار کشگ لوٹی۔ ما بریجنے ہم چارتا۔ سجاد، مارا مشموش، رانے مئے واسطہ بیار گوں۔ تو چونئے؟ پول جراتا پراکا چوار پاں؟ جی آ زاناں۔ گڑا ترا چطور رانی بدیاں؟ چو پراک لنگ بی جوت نکاں۔ اڑے بیاد۔ زان رانئی ورئے، پراک قیامتا لنگ بی؟ اگہ چوشیں گڑا قیامتا بس۔ پراک پوست کانٹ و اڈ بچاں۔ جنید، ما پریجرے چارتا۔ گڑا ما چی کناں تو پلیزرے زرتا؟ یا پیما پلیزرے زرتا، پلیزرے زرتا۔ پریجر ما چارتا، کوتا پریجرا کنے۔ تا مردم وکوچاں، انچو کوت چی کنے اروپا۔ منی ہیالا مردماں غلط کتگ کہ چہ شما گوشت لوٹاں۔ اڑے وت وراں، وتی ورگا پائدہ نی۔ ہمساہگ ء ہیالا بدارے۔ اگاں گریباں گوشت بدیے، ثواب رسی۔ سوبگین پلیزر، پلیزر چیر نی۔ برے اوشی براک لنگ بی، تئی وڑا زاناں۔ گڑا ابا یا چار داتا، جمعہ چار بدیے۔ بجیرے۔ شمارا دک زیکا زر نیستا۔ وہدے کہ شما شام ماکارونی تا گلا بالتے۔ تاگا ما شام دراجیں برنجیں۔ ترا آ روچ یاد نیا؟ انی آتکگے کہ آپا گرے۔ وہدیگاں راست گوشتا، کم سردر ہمراہ مبی۔ نوک کیسگے واما مکن۔ دپری میا منی ہمراہ مبی، کم سردر نہ ورے۔ پرا در پیر پرا کنوک نہ ورائے۔ پچکا کوت وچ بی۔ تئی بتا پکا پراک چیری نا۔ ما تر کوت دات کنے۔